moglie di casa. Uè. Fladi pule pule zamaka, toda halwa tera ra, pokla kira ka. تاچی جنگو کرلو زما سر بی سورا شولی ماویل جوڑ دولو مر لمانا مر ورا شولی نو زما دی دیا تم پیدا کا چپا مخی لاری او بیاد شاکا ہو ما ورد ویلی غٹ کی دی سیر پسودی ماما ما ورطا بيلي خاطة كده سير مسودي ماما ويل بلوس راغنش بيترو باي كيلو دي ماما ما ويل دا دوڑي دي صفاكا او يو خيراتي دانا دي او مال راكا هو دا ما خويلي چه دا حس نهوم زنه يريغم دا سيس نشتا چه دا زبات ناو يريغم مجھے پٹا خدیرہ خطا کا یا نشتی نکل جنے مند دیرہ کا ہر چاپا ویلی رات تاو دویخت پریخ دی دا جنگ کو پشاند سمو دوگد پریخ دی نو رات دی ویلی سر کٹا کا اس رانا چرک تختی یوٹا سپورا کا ہو دیا چچی پٹوک دیسا گناہ کول نو کسمہ کسمہ در تم آبا آواز گناہ کول چپلار دیرا اوما بشاکا او لکڑ چرک ممیویل چکا کاکا اخیری شیر دیر آدی رازا چک پل مینا پریدو لکھ سواب گٹو رازا چیخ پل مینا پریدو لکھ سواب گٹو دا آخرت دا پارا سئی صاحب کتاب گٹو نو دا کور دا ٹوڑ خلق بخلا کا نکمے کون شورلا دانیا دیرا کا